Muhtaram معاونی دبیر کل و کاتب اجرای اسکاتر خانم ها و جنابان حالا ما در مرحله بسیار مهمی تاریخی قرار داریم که تقدیر نسل های آینده و قرارهای ما مربوط است با کشورهای منطقه ما علاوه خصوص مملکت های از همه کمتر رشد یافته کشورهای رو به انکشاف محصور در خشکی و دولت های خرد جزیروی خطرهای عمومی تهدید میکنند و آنها افضلیت‌های یکسان دارند که حل و فصل این مشکلات و تطبیق این اولویت‌ها فعالیت تعجیلی و قاطعانه ما را هم در سطح ملی و هم در سطح منطقوی تقاضا دارد. تاجیکستان که در امر تطبیق هدف‌های رشد 1000 ساله کشور پیلوتی بود در همکاری با برنامه رشد سازمان ملل استراتژی ملی رشد را تا سال 2015 تهیه نمود که آن در عملیه تنظیم روند ترقیات کشور برای دورنمای درازمدت طبق هدفهای رشد نقش بزرگ بازید. در آن افضلیت و سمت‌های اساسی سیاست دولت در مسئله نائل شدن به رشد استوار اقتصادی تامین نمودن دسترسی اهالی به خدمت‌رسانی‌های اساسی اجتماعی و کاهش دادن کم‌بضاعتی معین شده بودند. در نتیجه چاره‌های اندیشیده شده آید به تامین رشد اقتصادی سالهای آخر به طور نظررس کاهش دادن سطح کم‌بضاعتی در کشور میسر گردید. با در نظر داشت تجربه هنگام تطبیق استراتژی‌های کاهش دادن کم‌بضاعتی به دست آمده استراتژی بالا بردن سطح نیکوحوالی اهالی تاجیکستان برای دوره سالهای 2013 2015 به تصدیق رسید و تطبیق گردید. طبق استراتژی ذکر شده جهت تکمیل اداره دولتی و تامین نمودن رشد اقتصادی در اساس انکشاف بخش خصوصی و هوسمندگردانی سرمایه‌گذاری بهتر نمودن صفت تعلیم توسعه بخشیدن دستیابی به خدمت‌رسانی با صفت طبی آبی آشامیدنی و بهداشت اینچنین تامین برابری گندری چاره‌ها اندیشیده شده. ما به روند تکمیل استراتژی پیشینه و تهیه برنامه نوی رشد استوار کشور برای دوره بعد از سال 2015 توجه جدی می‌دهیم. از این رو جمهوری تاجیکستان در روند تهیه و هماهنگسازی روزنامه رشد گلوبالی برای دوره بعد از سال 2015 با مکالمه عمومی جهانی سهم گذاشته یک سلسله مشورت‌های ملی را دایر نمود که هدف آنها انعکاس آرمان‌های طبقه‌های وسیع اهالی کشور نسبت به آیندهشان بود. حالا حکومت جمهوری تاجیکستان با همکاری برنامه رشد سازمان ملل برنامه رشد ملی میانه مدت را برای دوره سالهای 2016 2020 و استراتژی نوی ملی رشد کشور را تا سال 2030 تهیه می‌نماید که هنگام تصنیف آنها غیر از سمت‌های افضلیت‌ناک رشد استوار و درازمدت کشور وظیفه‌های در چارچوبه هدف‌های رشد استوار معین گردیده هرچه زیادتر به نظر اعتبار گرفته خواهند شد. نبودن امکانیت برآمد به بحر همگرایی کشورهای را به انکشاف محصور در خشکی را با نظام بسیار جانبه تجارت دشوار گردانیده و دیگر جنبه‌های رشد استوار تأثیری منفی دارد. از این رو ما جانبداریم با کشورهای رو به انکشاف محصور در خشکی دادن اولویت و افضلیت زیادترین در نظام تجارت است. مخصوصاً مهم شماریم که در ارتباطات نقلیاتی و کمونیکاسیونی همه گونه مانع‌های بی‌اساس و سنی که آنها به تنظیم و تحکیم همکاری و شریکی مساعدت نمی‌کنند از بین برداشته شوند. در رابطه با این ما با همکاری‌های منطقوی در چنین بخش‌ها مثل رشد انفراساختار تطبیق لایحه‌های راه آهن و اتومبیل گرد خطای انتقال برق و لوله گاز توجه خاصه می‌دهیم.
дар ин остон аз бонбасти коммуникатсионӣ раҳоӣ бахшидани кишвар ба ҳайси яке аз вазифаҳои стратегӣ дар ҳама санатҳои барномавии марбут ба рушди миллӣ инъикос ёфтааст. ҷумҳурии Тоҷикистон ба бунёд ва тавсеяи шабакаҳои роҳҳои автомобилгарди дохили давлатӣ ки моро бо нуқтаҳои асосии нақлиётиву коммуникатсионии минтақавӣ ва байналхалқӣ мепайвандад, фаъолона машғул аст. як теъдод лоиҳаҳои роҳи оҳан, хатҳои интиқоли барқ ва лӯлаҳои газ ки ба мо имконияти пайвастшавӣ бо инфраструктураи марбутаи Хитой, Афғонистон, Эрон, Туркманистон, Покистон ва дигар кишварҳои минтақаро медиҳанд, дар ҳолати омодасозӣ ё баррасӣ қарор доранд. мо чунин мешуморем ки татбиқи муваффақонаи ҳадафҳои муайян гардидааст, сафарбар намудани ҳамаи василаҳои заруриро тақозо мекунад ки ин кор дар шароити таҳаввулоти зудтағйир дар муносиботи байналмилалӣ ва ба миён омадани буҳронҳои навбанав дар манотиқи мухталифи дунё кори басо душвор аст. аз ин рӯ зарурати афзоиши ҳаҷми кӯмакҳои расмӣ ҷиҳати инкишоф ба миён меояд ки он унсури муҳими бо маблағ таъмин намудани рушд аст. чунин вазъ рушди босуръати тиҷорат ва сармоягузориро талаб мекунад ки онҳо ҳамчун муҳаррикони асосии афзоиши истеҳсолот, мусоидату ҳавасмандгардонии интиқоли технологияҳои наву аз лиҳози экологӣ устувор амал мекунанд. дар хотимаи сухан бори дигар таъкид кардани ҳастам ки Тоҷикистон минбаъд низ бо тамоми кишварҳои минтақа ва муассисаву барномаҳои Созмони милал дар амри татбиқи муваффақонаи ҳадафҳои рушди устувор фаъолона ҳамкорӣ хоҳад кард. саломат бошед.